إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، صلى الله عليه وعلى آله وصحابته والتابعين لهم بإحسان إلى يوم الدين. أما بعد، منی دوست و عزیزاں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے مئے اولی مجلس ایں ماہ رمضان ءِ۔ من شمارا مبارکباد دیاں اے مبارکیں ماہ ءِ۔ منی دوست و عزیزاں، اے ماہ یک مبارکیں ماہے۔ اے ماہ رحمتانی ماہے۔ اے ماہ ءَ مبارکیں جنت ءِ دروازگ پچ کنگ بینت و دوزہ ءِ دروازگ بند کنگ بیاں و آسمان ءَ پرشتہ آواز دینت۔ اللہ سبحانہ و تعالی ملائکت آسمان ءَ آواز دینت، یا باغی الخیر اقبل، ہے شری لوٹوک، ہے نیکی لوٹوک، ہے ثواب لوٹوک بیا، و یا باغی الشر اقصر، ہے حرابی و بدی و گناہ لوٹوک بوشت۔ ہو منی دوستاں، رمضان ماہ یک عظیمیں ماہے۔ منی دوستاں، رمضان ماہ ءَ مسلمانیں مردم آئی ءِ انتظار ءَ ہمے ڈول ءَ بہ بیت، چو کہ آئی ءِ یک دوستے، یک عزیزیں مردمے سالے بیتیں آئی ءَ چی دیر بیتا، سالے بیتیں آئی ءِ ملک ءَ چی دیر شتا، مرچی پدا آئی ءِ ملک ءَ پیداکیں، مرچی پدا مہمانے آئی ءِ ملک ءَ پیداکیں۔ چی ڈول ءَ انسان خوش بیتیں وتی عزیز ءِ آیگ ءَ؟ چکے بکنے، اگن عزیزیں مردمے وتی بکنے، ہمے ڈول ءَ۔ ہو منی دوستاں، زانئے چیا؟ رمضان یک مزنیں کریمیں، یک مبارکبادیں، یک رحمتیں مہمانے۔ رمضان وہدے کیتیں، اللہ سبحانہ و تعالی رحمتاں کاری مئے شمئے واسطہ۔ رمضان وہدے کیتیں، مئے شمئے میتگاں اللہ سبحانہ و تعالی برکتاں کاری مئے واسطہ۔ رمضان منی دوستاں وہدے کیتیں، اللہ رحمت مئے شمئے سرا رچنتیں، مسلمانانی سرا۔ ہو منی دوستاں، بایدیں ما مسلمان ہمے ڈولا اے مبارکیں مہمان انتظار ببیں۔ ہمے ڈولا اشی واسطہ ما تیاری بکنیں کہ عزیزیں مہمان مردم چے ڈولا تیاری کنتیں۔ مرچیگیں مجلس ءَ منی دوستاں، من لہتے فضائل شمئے دیما پیش کناں کہ اے مبارکیں ماہ فضائل چیاں۔ اولی فضیلت منی دوستاں اے ماہ ءِ کہ اللہ سبحانہ و تعالی ہمے ماہ اختیار کتا کہ وتی قرآن نازل کتا و ایر گیتکگی مئے نبی کریم صلی اللہ علیہ وسلم سرا۔ جی ہو۔ اللہ سبحانہ و تعالی فرمائنیت، شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان۔ اللہ سبحانہ و تعالی اے مبارکیں ماہ اختیار کتا، ماہ رمضان، کہ انسانیت کشتگی چہ شرک، چہ کفر تہاریاں آرتگنتی دین اسلام و ایمان روشنائیا۔ انسانیت اللہ سبحانہ و تعالی ہمے مبارکیں ماہ توکا کشتا چہ ظلما آرتگی عدل و انصاف دین اسلام۔ ہمے ماہ منی دوستاں، اللہ سبحانہ و تعالی انسانیت کشتا چہ بدکاریاں، آیاں نیکو کارے راہ پیش داشتگی۔ جی ہو منی دوستاں، ہمے ماہ توکا اللہ سبحانہ و تعالی مئے نبی صلی اللہ علیہ وسلم اختیار کتا، یک رحمتے کتگی دیم داتا انسانیت واسطہ۔ اللہ سبحانہ و تعالی فرمانی، وما ارسلناک الا رحمة للعالمین۔ اللہ یک رحمتے کتا مئے نبی صلی اللہ علیہ وسلم ہمے ماہ توکا دیم داتا انسانیت واسطہ۔ او منی دوستاں، اے ماہ فضائلاں چی یک فضیلت ہمشی، ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث آتکا، گوشتے، اذا دخل رمضان فتحت ابواب الجنة وغلقت ابواب النار وصفدت الشیاطین۔ یا اللہ، عظیم حدیث ہے۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، اگر رمضان ماہ داخل بیت، جنت دروازگ پچ کنگ بیاں۔ اے بشارتی منی دوستاں کئی واسطہ؟ ہما مردم کہ روچگیں۔ ایشی معنی ہمشیں، بزاں او روچگیں مردم کہ تو تنیگ ئے، تو شدیگ ئے، تئی اے تن، اے شد ہشکا نہ روتیں، مپتا نہ روتیں۔ اللہ سبحانہ و تعالی تئی واسطہ وتی بہشت ءِ جنت ءِ دروازگ پچ کتگاں۔ وغلقت ابواب النار۔ و اے حدیث توکا منی دوستاں یک بشارتی ہستیں گناہگارانی واسطہ۔ یا اللہ، اللہ سبحانہ و تعالی گناہگاراں ہوں بشارت داں؟ ہو۔ اشی توکا بشارتی ہا، نبی صلی اللہ علیہ وسلم ترا گوشگیں، گوشتے وغلقت ابواب النار۔ او دوزہ دروازگ اللہ بند کتگاں، بزاں ترا تواریں کہ تو گناہگار بیتگے، تو سالی پوریں وتی ربا چی دیر بیتگے، عبادتاں چی دیر بیتگے، تو نماز نوانتا، اللہ سبحانہ و تعالی ترا زندگ کتا، اے داں اے مبارکیں ماہا، او جہنم دروازگی بند کتگاں، گوشتے بیا منی نیمگا، منی بندا، ما نلوٹاں ترا عذاب بکناں۔ جی ہو منی دوستاں۔ و باز مردم ہمے گوشی، گوشتے من لوٹاں توبہ بکناں، بلے منا شیطان نیلیتے۔ او بشارتے ہستے ہمے حدیث توکا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنیتے، وصفدت الشیاطین۔ او شیطان ہوں اللہ سبحانہ و تعالی اے مبارک ماہاں شیطانا قید کنتے۔ درو تئی واسطہ، تاکہ تو بیائے اللہ نیمگا، تاکہ تو توبہ بکنے، تاکہ تو رجوع بکنے اللہ سبحانہ و تعالی نیمگا اے مبارک ماہا۔ و ہمے ڈولا منی دوستاں، اے مبارکیں ماہ یک فضیلت ہمشیں کہ اللہ سبحانہ و تعالی روچگی فرض کتا ہمے ماہا۔ رمضان ماہ روچگی فرض ایں۔ اشی معنی ہمشیں، آ بزاں یک رکن دین اسلام ہے۔ ہنچو کہ شما زانے، دین اسلام پنچ رکناں، یک پنچیں رکناں چہ ہمشیں رمضان روچگی۔ رمضان روچگی بزاں اللہ دوست بی، ہمے واسطہ اللہ سبحانہ و تعالی یک رکنے کتا دین اسلام ہے۔ او منی دوستاں، حدیث القدسی اتکا، حدیث القدسی معنی ہمیشی کہ اللہ سبحانہ و تعالی ابراں۔ قرآن نہیں، بلے ای حدیث قدسی گوشگ بیتیں، اللہ سبحانہ و تعالی ابراں۔ اللہ فرمائنیتے سبحانہ و تعالی، ما تقرب الی عبدی بشیء احب الی مما افترضته علیہ۔ اللہ فرمائنی گوشتیں بہترین عمل ہما ہیں کہ آ بندہ آئی کنتے تاکہ منی کرا نزیک بہ بی، منا چی نزیک بہ بی، گوشتے ہما عبادتاں کہ من وتی بندیانی سرا فرض کتگاں۔ ہرچی کہ فرضاں، مثلاً روچگی، پنچیں نمازاں، حجاں، اے دروگ اللہ سبحانہ و تعالی درستیں عبادتاں چی ہمے فرضیں عبادت دوستر باں۔ جی منی دوستاں، اے رمضان روچگی اللہ سبحانہ و تعالی سک دوست بیتے۔ و ہمے ڈولا اے مبارکیں ماہ یک فضیلت ہمشیں کہ اگاں تو اے ماہ توکا مبارکیں رمضان ء بروئے عمرہ بکنے۔ زانے عمرہ ثواب چی ایں؟ نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں اتکا گوشتے، ہرچی کہ رمضان ماہ برو عمرہ بکنتے، بزاں آئیا یک حجے کتا، ترا یک حجے ثواب رسی۔ اگاں اے مبارکیں ماہ توکا تو بروئے عمرہ بکنے، ایوکا حجی انا، فرمانی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، آئیا بزاں حجے کتا منی امراہیا۔ کئی؟ نبی صلی اللہ علیہ وسلم امراہیا تو بزاں حجے کتا۔ اگاں اے مبارکیں ماہ توکا تو بروئے عمرہ بکنے۔ جی ہو منی دوستاں، اے اللہ سبحانہ و تعالی مئے شمئے سرا یک مزنی فضیلتے، مئے شمئے سرا یک مزنی نعمتے، اللہ رحمتے مئے شمئے سرا، مارا ہستی کتا، مارا زندگی کتا، داکہ اے مبارکیں ماہا، خاص کر آ مردم من گوشاں کہ اے مبارکیں ماہا دیر بیتا چہ اللہ، نماز نوانتا، گناہ باز کتا، بدیں کارانی توکا بیتا، مرچی اللہ ترا زندگ کتا۔ مرچی اللہ سبحانہ و تعالی ترا عمر داتا۔ منی دوستاں، آ خوش قسمتی انسان کہ اللہ سبحانہ و تعالی آئی ہست کتا اے مبارکیں ماہا تاکہ اللہ دیما رجوع بکنتے۔ اگاں اللہ بلوٹتے، تئی سرا موت ترا داتگا۔ تو مرچی میتانی تعداد آئیتے، بلے اللہ سبحانہ و تعالی ترا ہست کتا تاکہ تو بیائے من نیمگا، تاکہ بیائے تو اللہ نیمگا۔ و اللہ سبحانہ و تعالی منی دوستا مئے شمئے حاجت نے، بلے اللہ سبحانہ و تعالی رحیم ہے۔ اللہ تو گناہانی بخشوکیں، اللہ ترا دوست بی، ہو ترا کہ تو دیر بیتگے اللہ، تو نماز نوانتا، من ترا ہبرایاں کہ ہنی تو منی ہبراں گوش دارگے کہ تو نماز نوانگے، تو نماز نوانتا، مرچی ترا اللہ سبحانہ و تعالی ہست کتا، گڑا بیا، گڑا توبہ بکن، رجوع بکن، تاکہ تو اے فضائلان توکا شامل ببے، تاکہ اللہ سبحانہ و تعالی ترے، تئی نام لکھگ ببیتیں اللہ سبحانہ و تعالی کرا کہ تو اللہ سبحانہ و تعالی نیکیں بندیان چے۔ تو یا اللہ وتی نیت ء بکن کہ مرچی یا اللہ اے روچگی ء اولی روچیں، مرچی اے رمضان ء اولی روچیں، یا اللہ من توبہ کناں، من کایاں تئی دربار ء، اللہ سبحانہ و تعالی ترا قبول کن۔ منی دوستاں، اے چندے فضائل اتاں اے مبارکیں ماہ ء من شمئے دیما پیش کتاں و باندا ہمے ٹیمبا مئے انتظار ء بکنے، پدا مئے مجلس بیتیں تاکہ دگہ فضائل و احکام اے مبارکیں ماہ ء من شمئے واسطہ پیش بکناں و شما اللہ ء میار ء۔ وصلی اللہ وسلم وبارک علی نبینا محمد۔